Bonjour à tous, j'espère que vous allez bien. مرحبا بكم في la chaîne XUSTHP Style dans une nouvelle vidéo. Faites la vidéo رايحين نشوفوا exercice يعني une application على le multiplexeur. انا راني حندير multiplexeur 8 1 باش نستفادوا parce que شفنا في le cours de 1 ou 4. Alors بسم الله نبداو نديرو une application على المultiplexeur de multiplexeur. حنبداو بالمultiplexeur. عندنا اف هاي ليك لا فونكسيون تاعنا اللي هي a bar b bar c bar d plus a bar b c bar d plus a b c bar d plus a b bar c bar d plus a bar b c d bar plus a b c d bar. Voilà la fonction تاعنا فيها 6. قال لك la première question دير لي multiplexeur 8 1. Ça veut dire 8 1 عندنا 8 entrées une sortie. 8 هي 2 و 3. Ça veut dire 3 هاد la puissance هي les entrées d'adresse هادو les entrées de données وهادي la sortie. Ça veut dire كي يعطوك multiplexeur 8 1 حتعرف 3 حوايج. حتعرف la sortie تاعك تعرف les entrées de données et les entrées d'adresse. اول حاجه اللي حديرها عندك تكتب شنو هما لي 4 ايتاب باش تقدر تجبد لنا لو مولتيبليكسور ديالنا واللي هما لا بروميير دو شوز نكتبوا نديروا لا تابل دو فيريتي تاعنا ومن بعد تيك نكتبوا لا فونكسيون ديالها ومن بعد نديروا ليدونتيفيكاسيون ومن بعد تيك لا كاتريام دو شوز اللي هي نديروا لو سيركوي ديالنا. alors نروحو نبداو نشوفو كيفاش نديرو لا تابل دو فيريتي. انا كنت درتها من قبل. على قلت لكم نبداو لو بوين بلو فابل حتى لو بوين بلو فور. اس سي لا سورتي ديالنا وعندنا نكتبو هنايا توجور لي زونطري دادريس واللي عندنا 3 باسكو عندنا 8 وعندنا هنا 8 اللي يخرجونا 8 8 زونطري. فوالا هنا نكتبو une table de vérité simple. Il y a 0 1 0 1 0 1 2 0 2 1 2 0 2 1 4 0 4 1. فوالا بعدا شنو نديرو عندنا قالك وي 8 لي زونطري دو دوني سودير نروحو نكتبوهم. تحبوا تكتبوهم زيرو تحبوا تكتبوهم دي تحبوا تكتبوهم كيما حبيتو عندكم لو شوا ديالكم. دوك هنا ما يقولوا بلي هنا عندنا 4 فاريابل وهنا راكي حديرينا 3 فاريابل. الوغ كنت قادره ندير 4 اذا قالوا لي 16 نديرها مي هنا قالوا لي 3 صديق واحد انا حنخدم به حساب واحده اخرى. الوغ نكتبوا او0 او1 او2 او3 او4 او5 او6 او7. فوالا هكا نكونوا درنا لا تابل دو فيريتي واللي هي حاجه سهله كامل. نروحو نديروا لها لا فونكسيون تاعها. لا فونكسيون شتو تساوي اس ايغال s2 s1 s0 باردون الاس دو الاف ولا الاس كيما حبيتو. عندنا سي او هادي زائد هادي زائد هادي زائد هادي زائد هادي زائد هذا زائد هذا. صافي دير عندنا تخرج لنا E2 bar, E1 bar, E0 bar fois E0. ومن بعد تيك عندك E2 bar, E1 bar, S0 E1 وهي رايحة. زدر هنا أنا كتبتها F. عندنا E2 bar, E1 bar, S0 bar, E1 هاي ليك E0 pardon plus S2 bar, S1 bar, E0 E1. Voilà هاي ليك la deuxième. On va تيك عندنا E0 E2 bar E1 S0 bar fois E2 اللي هي هاي ليك. وبعد تيك نروحو الاس هادية 3 اللي هي S2 بار S1 S0 فوا E3 ونكملوها حتى العفا. ومن بعد تيك في ليدونتيفيكاسيون واش نديرو on pose que هاد الاس 0 وشنو الاس 2 وشنو الاس 1 وشنو الاس 0 وشنو on pose نسموها كيما حبينا. اس 2 زعما نقولوا ا اس 1 بي اس 0 نسموها. ومن بعد كي سمينا هادو ا بي سي صافي تروحي هنا راهي عندك ا قلنا الاس 2 هو الA والبي هي الاس 1 والسي هي الاس 0. فوالا صافي هنا عندنا ا بار بي بار سي بار فوا او 0. نروحو نحوسو عليها في لا فونكسيون ديالنا اللي عطاوها لنا ونروحو نحوسو نشوفو.
هايليك بدينا بها الأولى هي A bar B bar C bar. Ça veut dire عندنا E0 égale à D. نكتبوها E0 égale à D. ونروحو نزيدو نشوفو دوزيام. عندنا S2 bar S1 bar S0 fois E1. Ça veut dire عندنا A bar B bar C fois E1. نروحو نحوسو عليها في لا فونكسيون تاعنا. alors ما عندناش هاد لا فونكسيون. ça veut dire واش نقولو E1 égale à 0. ما عندناش هاد الكتابه. ça veut dire E1 نقولو égale à 0. نروحو نزيدو نشوفو E2 S0 bar S1 S2 bar S1 S0 bar E2. ça veut dire A bar B C bar E2. نحن نحوسو عليها في لا فونكسيون ديالنا. جات تمتم. هايليك A bar B bar C bar. هنا عندنا فوا D. ça veut dire E2 راح يساوي D. نزيدو نكملو S2 bar S1 S0. ça veut dire A bar B C. نروحو نحوسو عليها A bar B C. هايليك A bar B C E3. ça veut dire E3 égale à D bar. نروحو نزيدو نشوفو هنا راهي A B bar C bar A B bar C bar E4. راني لقيتها هنا A B bar C bar. ça veut dire E4 égale à D. نروحو نزيدو نشوفو A B bar C. A B bar C ما كاش. ça veut dire E5 تساوي 0. هنا A B C E6. هنا ما فهمتش علاش درت هاد لو باغ هنا E6. نروحو نشوفو E6. وي هنا ça veut dire ما يجيش هنا راهو هنا فوالا. ça veut dire هنا عندنا A B C bar A B C bar. هايليك A B C bar D. ça veut dire E6 égale à D. on بعديك عندنا الاخرى A B C F7 هايليك A B C. ça veut dire F7 égale à D bar. نكونو هادو كامل كتبناهم. انا كتبتهم دوك نوريهم لكم. فوالا عندنا لو دي بار لو زيرو. لقينا E0 E2 E4 E6 égale à D. E7 E3 égale à D bar. و E1 و E5 لقيناهم égale à 0. هنا رانا درنا التروازيام ايتاب. كاتريام ايتاب هي نروحو نديرو لو سيركوي ديالنا. هاي نروحو نشوفوه. alors على بالنا بلي عندنا un multiplexeur 8 1. ça veut dire عندنا 8 entrées une sortie et عندنا 8 entrées de données 3 entrées d'adresse une sortie. فوالا اللي هي الاف. وهنا عندنا ا بي سي ولازم تكتبوا تحتهم. هنا عندنا الاس هي الاس 2 البي هي الاس 1 وسي هي الاس 0. وهنا تكتبوا ميكس 8 1 فوالا. وهنا نكتبوا E0 E1 تاعنا حتى ال E. دوك نفهمكم كيفاش درنا. حنا كان عندنا اللي راهو يتبدل هو الدي. عندنا مره دي مره دي بار مره 0. نروحو نشوفو نكتبو هنا لو دي. هنا لو دي بار ديالو لو دي يساوي عندنا E0 و E2 و E4 و E6 راهم يساويو لو دي. ça veut dire نروحو نديرو لهم لو دي ديالنا يدخل. فوالا عنده 4 فالور. هنا E0 E2 E4 و E6 و دي بار هو E3 و E7. فوالا هاوليك دي بار لل E3 و لل E7. فوالا. وعندنا E1 و E5 égale à 0. هاوليك E1 و E5 درناهم للأرض. كتبوا يا جي عندي يا هكاك اللي هي رمز أرضي. فوالا. ولا سورتي تاعنا هاكا نديرو لو ديمولتيبليكسور 8 1. وهكا نكونوا لحقنا نهاية الفيديو ديالنا. ان شاء الله تكونوا فهمتوا بيان. اذا عندكم اي تساؤلات تقدروا تتواصلوا معايا في صفحتي على الانستغرام ولا في البريد الالكتروني ولا جوست تكتبوا لي تحت في لي كومونتير وبارطاجيو لا فيديو قد ما تقدروا باسكو قد ما يمدلك ربي. اي ا بيانتو.